برنامه امروزه ما تحت عنوان камоли ҳамнишин бар ман асар кард مطرح می گردد و من بعد هر هفته این برنامه تحت چنین عنوان با شخصان فاضل و دانای منطقه مطرح می گردد و پیشکش بیننده ذکی و ارجمند تلویزیون بدخشان می گردد. камоли ҳамнишин бар ман асар кард مصرعی است که از قطعه شعری شاعر بزرگ ملت تاجیک، شاعری که صدها جهان معنی دارد، اشعار پرمحتوای او سعدی شیرازی متعلق است و این قطعه شعری چنین آغاز دارد: گل خوشبوی در حمام ریزی رسید از دست محبوب به دستم. بدو گفتم که مشک یا عبیری که از بوی دلاویزی تو بستم. بگفتا من گلی ناچیز بودم، ولیکن مدتی با گل نشستم. камоли ҳамнишин بر من اثر کرد، وگرنه من همان خاکی که هستم. بیننده ارجمند، برای شما معرفی می سازم مهمون امروزه برنامه را. حضور دارند در صحبت با ما استاد بسیار هم گرامی قدر، یکی از فاضلان سرزمین شغنان، استاد شفقت آقا نظرف، سرور مؤسسه تعلیمی رقم 23 ناحیه شغنان. استاد ارجمند خوش آمدید و بار دیگر تکرارا این مصرع رو بیان می سازم که камоли ҳамнишин بر من اثر کرد، وگرنه من همون خاکی که هستم. استاد، منظور سعدی بزرگ در این قطعه شعری چی است؟ سلامت باشید. و در مورد سعدی سخن گفتن و در باره اشعارش اندیشه راندن کار سهل نیست. سعدی شیرازی یکی از بزرگان بشریت هستند. شخص مقرری نیست، شاعر ملکوتی هستند. بزرگواری است که سخنانش در ایالات متحده امریکا در پیشتاق بنای سازمان ملل متحد بیت مشهورش، شعر مشهورش بنی آدم اعضای یکدیگرند که در آفرینش یک گوهرند، در پیشتا با خط زرحلین نوشته شده است که این قدر و منزلت سعدی تاجیکان و فارسان رو در تمام دنیا نشان میدن. سعدی بزرگواری است که در ادبیات فارس و تاجیک یک اصطلاح نوی رو به وجود آورد که این اصطلاح بعدتر به تمام شاعران بزرگ منبع فارس و تاجیک تاثیر خیلی عمیقی بخشید که این اصطلاح آدمیت است. آدمیت در ایجادیات سعدی شیرازی موقع خیلی کلانی دارد و این موقع کلان داشتن از گومانیستی و انسان پروری سعدی شیرازی منشأ میگیرد. چرا که بزرگانی که انسانان رو هدایت کرده هستند کوشیدند که آدمان رو در زندگی به موقعیتشون، به رسالتشون شناسا نمایند. جمله رجوع میکنیم به سخن مولانای روم که میگوید که خویشتن نشناخت مسکین آدمی، از فزونی آمد و شد در کمی. و رسالت سعدی و سعدی بر این در زندگی همین بود است که بزرگی و عشمت و موقع خود را باید انسان دریابد و با واسطه من دریافتن باز به اصل مایه خود برگردد. و می بیاییم به مسئله آدمیت. تن آدمی شریف است به جان آدمیت، نه همین لباس زیباست نشان آدمیت. اگر آدمی به چشم است و دهان و گوش بینی، چه میان نقش دیوار و میان آدمیت. مگر آدمی نبودی که اسیر دی ماندی، که فرشته را ندارد به مکان آدمیت. و از همین لحاظ تمام آثار سعدی شیرازی بزرگوار در ماورای امن آدمیت و شناختن رسالت خیش سخن می کند، بیان می گردد.
و می‌گوییم بیوسته به قطعه سعدی شیرازی گلی خوشبو، یک لقمه معنوی خیلی زیبایی است که می‌خواهید در حال وی را فرو برید. گلی خوشبو در حمام روزی رسید از دست محبوب به دستم، بده گفتم که مشکی یا حبیری که از بوی دلاویزی تو مستم. بگفتا من گلی ناچیز بودم ولی که مدت با گل نشستم، کمالی ҳамнишин بر من اثر کرد وگرنه من همان خاکی که هستم. معنی اوی بزرگان کلاسیک فارس و تاجیک که سخن گفتند با تعبیر تاجیکانه سخنان آنها 366 پهلو دارند. پهلوی ظاهری همین قطعه در آن است که سعدی بزرگوار همراه یکی از دوستان جانیش به حمام می رود. حمام جای نظافت است، تازگی است و پاکیزگی است که انسان پاکیزه می گردد و در اینجا اون دوست نزدیکش با او گل خوشبو را می دهد که با تعبیر امروزه وی را صابون می گوید چون که در شکل گل است و اون گل خوشبو را با او می دهد و چون انسان یک موجود زیبایی پرست است، خوشبوی را می پرستد، بله، صورت زیبا پرست است، اخلاق زیبا پرست است، گفتار و رفتار پندار نیک را می پرستد و سعدی که انسان آسمانی است بوی خوش او را مست می کند. مست به معنی آن است که جانش گوارش می یابد، یعنی روحاً روبلند می شود و همچون شاعر اکنون استاد سخن با گل مراجعت میگوید که مشکی یا حبیری که از بوی دلاویزی تو مستم و اون گل رو به زبان میآورد و گل میگوید که نه، من یک گل ناچیزی بودم، یک خاکی بودم ولی در امان کارگاهی که انسان ها با هنر دستانشان محنت میکنند مرا با گل ҳамнишин ساختند، بوی گل را به من سرشتند و آن بوی گل بر من گذشت، اثر کرد. وگرنه اگر همان بوی گل نمی بودم، نشینی گل نمی بود، من همان خاکی که هستم قدر و منزلتی نداشتم و ندارم. بله استاد، این است معنای ظاهری، ولی باز معنای نهان است، معنای باطنی، معنایی که در خود تابش های خیلی بزرگی دارد و مدامی که انسان با انسان فاضل، با انسان کامل، با انسان باطناً بزرگ و والا همنشین میگردد، البته نیکویتی به خود میگیرد و مدامی که ما با اشخاص فطرتاً پست همنشین میگردیم البته تاثیر اون رو نیز به خود میگیریم. در همین قطعه کلمه های کلیدی هستند. گل است، خوشبوی است، همنشین است، کمال است، ولی اثر کردن است و همین کلمه های کلیدی اکنون به معنی باطنیش اشاره میکنند که از روی تفسیر بعضی ادبیات شناسان و علمان اینجا سخن درباره آن میرود که سعدی رو یکی از دوستان نزدیکترش، یکی از دوستان محبوبش با یک شخص و انسان نیک سرشت، فرزانه، دانشمند، با ادب، با عقل دچار میکنند و همین شخص فرزانه و دانشمندی که با سعدی دچار می شود و سعدی هم صحبت او می گردد و صحبت او بارور می شود، از دانش و معرفتش برخوردار می شود و جانش آرامش می یابد. هر یک جان انسانی تشنه علم و معرفت است، تشنه کمالات است. وقتی که با همان صحبت دانشمندش که رفیق محبوبش او را همنشین او کرد صحبت می شود و از اون انسان یک دانش و معرفت و ادب و اخلاق خیلی زیاده رو بارور می گردد و با او از او می پرسد که این بزرگواری، این نجابت، این زیبایی که در باطنت نهان است از کجا پیدا شده است؟ و هم بزرگوار به او قصه خود را نقل می کند که همنشین بود است با بزرگوار دیگری و از او کمال یافته است و این کمالات او اکنون به سعدی اثر کرده است و
ана ба тавассути амин шеър то имрӯз ба ҳамагон асар карда истодааст. бале. ва устод боз як ҷиҳати таъкидӣ ва тарбиявиву ахлоқӣ дорад ин мисра шеър камоли ҳамнишин бар ман асар кард. яъне ҳар як инсонро ҳушдор месозад ки то инсонҳо бидонанд бо ки шиштухез кунанд, инсонҳо дурандеш бошанд то ҳадде ки сафедро аз сиёҳ фарқ карда тавонанд, то ҳадде дурандеш бошанд ки яъне хулқу атвори хешро назорат карда тавонанд ва то ҳадде фозил бошанд ки аз ҳамин камоли инсонӣ ва камоли ҳамнишин баҳрабардорӣ кардан тавонанд. дар ин бора устод шумо чӣ гуфтанӣ доред? тамоми зиндагӣ, тамоми табиат, тамоми ҷамъият дар чорчӯбаи қонун аст. қонун аст. офариниш ҳама қонун аст. тамоми фанҳое ки дар дарс мехонем, дар мактабҳо мехонем, ҳама дар чорчӯбаи қонун аст. қонунҳои гуногунеро меомӯзем, мефаҳмем. табиат қонуни худашро дорад, ҷамъият қонуни худашро дорад, оила қонуни худашро дорад. устод давлат қонуни худро дорад. бале, давлат қонуни худашро дорад ва ҳамаи амин қонун як чорчӯба ҳаст. дар хона ки чорчӯбаи муайяне ҳаст ки аҳли хонавода, сардори хонавода падар аст, модар аст. дар мактаб қонуну қоидаҳои худаш аст, дар ҷомеа қонуну қоидаҳои худаш ҳастанд ва инсонҳо бояд аз доираи ҳамин қонун ва агар қонун дар табиат бошад, дар зиндагӣ бошад, дар ҷамъият бошад, агар қонун вайрон шавад, агар аз чорчӯбаи қонун берун бароем, инсонҳо таносуб гум мувозанат гум мешавад ва инсонҳо аз доираи қонун ки баромаданд бадбахтӣ аст, бало аст, ранҷ аст, азоб аст ва аз доираи қонун баромадан мумкин нест. ва мебиёем ба масъалаи амнишин. амнишине ки амон қонунро дарк мекунад, қонуни фалсафаи зиндагӣ аст. амон амнишине ки худаш дар доираи чорчӯбаи қонуни адаб аст, қонуни давлат аст, қонуни табиат аст. амнишини хуб аст, камол дорад, ба камол расидагӣ аст ва он амнишин албатта амон амнишини дигарашро ба камол мерасонад, ӯро барои рост ҳидоят мекунад, ӯро раҳнамоӣ мекунад ва албатта бо таъбир амон зарбулмасъала дар байни мардум роиҷ будагӣ бо мо шавим, мо мешавем. дар ин ҷо мо метавонем ҳамин рӯзҳое ки 25-28 ноябр дар шаҳри хоруғ рух доданд, албатта вазъият як вазъияти ногувор буд, ғайриахлоқӣ буд. ҳамчун шаҳрванд, ҳамчун сокини ҳамин шаҳр мо ҳаққу ҳуқуқ дорем ки андешаи хешро мавқеи хешро муайян кунем, зеро ки мо ҳамчун дигар инсонҳо дар ҳамин шаҳр барои рушду нумӯи он саҳмгузорӣ намуда истодаем, барои ояндаи неки фарзандони худ мо талош дорем. ва устод ҳодисаҳое ки буданд ки дар чорчӯбаи ахлоқу дар чорчӯбаи одоб набуданд. камоли ҳамнишин бар ман асар кард. ин мисраи бузурги қитъаи шеърии шоири бузургро имрӯз мо мисол оварда мана шумо устод ҳамчун зиёӣ барои ҷавонон чӣ ҳидоят доред? яъне метавонем ҷавононро талқин намоем ки ҳамнишинеро интихоб намоянд ки он ҳамнишин онҳоро ба камоли маърифат расонад, на ин ки баръакс ҳамнишини он гурӯҳҳое бишаванд ки ва ё аз таъриху аз фарҳангу аз тамаддуну аз ҳастию аз заковату аз фаросату асолати миллат ноогоҳ ҳастанд, бехабар ҳастанд. вобаста ба воқеаҳои рухдода умуман зиндагии мардумро нороҳат кард. ҳар як инсони закию баҳушро хавотир хавошуфта шуда мардум ҳама хавотир шуд. давлате дорем, гирду атрофаш тӯфони зиёди ҳаводис аст, гирду атроф чор тарафаш. ва вақте ки дар гирди ҳамин дар мобайни ҳамин тӯфони ҳаводис дар тоҷикистон орому осуда ҳамон андак ягар нороҳатӣ шавад, ҳама хавотир мешавад. чаро ки мо ҳамин
بدبختی ناراحتی رو اثر گذرانیم. شاید نسل جوان سالهای 90 رو در خاطر ندارن، ولی نسل کلانسال او بدبختی هایی که بعد چندین سال محنت حکومت جمهوری تاجیکستان، مخصوصا سرور مملکت ما، همین آرامی و آسودگی که به دست آمد با یک محنت زیادی روی کار آمد و وقتی که همین واقعه رخ دادن اما رو آشفته کرد. این یک طرف مسئله دیگر، اکثریت آدمانی که در امان قضیه اشتراک کردن، در امان گرد امانی اشتراک کردن، اکثریت جوانان بودند و دور بود از من اگر من در اکثریت جوانان گویم که نه، جوانان ما جوانان خوب نیستند. جوانان بدخشان مانند دیگر جوانان تاجیکستان جوانان بهترینند. مثالای مشخص دارم، جوانانی که در طول 3 سال آخر در وقت دعوت بهاری و تیرمایی یکمین شده با صف قواهای مسلح جمهوری تاجیکستان میاد. منظور شما این است که یعنی همین گروه های نوآگاهی در تاریخ 25 28 بله، من به مسئله ҳамнишин میگم. همه جوانان بدخشان هم معرفی کردن نمیتوانند. این یک گروه نوآگاه است که باید که اینها رو تربیت کرد. نادیده ممکن نیست اون چیزی که در طول 30 سال و مخصوصا 20 سال آخر در تاجیکستان هم در بدخشان روی کار آمده، برای نادیده گرفته ممکن نیست. چقدر آبادی است در شهر خورو، در ناحیه شاهنام، در تمام بدخشان، در تمام تاجیکستان. این رو نه فقط دوستان بلکه رقیبان هم اعتراف کرده ایستادند. یگان ساحه نیست در زندگی روزانمان، یگان آبادکاری نیست. دوستی و دشمنی و ننگ و ناموس و همه چیزها همه وابسته به جوانان است و جوانان همه در جای خود رسالت خود را اجرا کرده ایستادند و برای همین بار دیگر میگویم که دور از من بود من درباره تمام جوانان بدخشان گپ زنم. جوانانی که در همان گردهمایی اشتراک کردند، در بی‌ترتیبی اشتراک کردند، گروه معینی قانون را ویران کردند، از دایره قانون بیرون برآمدند. بعضی جنایت صادر هم بله، جنایت هم صادر، چون که وقتی که قانون را ویران میکنه لکه جنایت صادر شد. لیکن اکثریت جوانان را باز گفتم میخواهم که اونایی که اشتراک کردند این اکنون کار سست ما آموزگاران است. کار سست همه جامعه است، پدر و مادران است، پدر و مادر، بله، چون که از مد نظرمون دور موندن اکثریت اونا که در همین بی‌ترتیبی اشتراک کردن. و مسئله دیگر وابسته به همین یک فکر و اندیشه را هم بیان کرده میخواهم که دولت و دولت داری یک چیز چه نیست، هموار نیست که همش راست روی و قدم زنی. در دولت و دولت داری پستی و بلندی ها هست، نشیب و فراز است. و وابسته به من همین گپ رو هم گفتم میخواهم که اون شخصانی که در همین بی‌ترتیبی ها اشتراک کردن، البته اونایی که قانون ویران کردن، البته اونایی که به جنایت دست زدن، این معلوم است که در پیش قانون جواب میدن. اونا رو راهنمایی کردن در کار است تا اینکه به همنشینان بد همنشین نشوند. و میبینیم که جوانان را دعوت میکنه که همنشین آن جوانانی باشند که یکمین شده سینه را به پیش کرده به صف قوای مسلح جمهوری تاجیکستان رفتند. اونایی که امروز در دانشگاه های بانفوذ تحصیل کرده ایستاده، اونایی که زباندون هستند، بله، اونایی که گل سر سبد هستند، اونایی که ما اونا رو از کدام منطقه تاجیکستان باشند، از کدام جانب دیگه ولی ما اونا رو طریق شبکه‌های تلویزیون میبینیم، با اونا فخر میکنیم، از اونا عبرت گرفتن در کار، با اونا پیروی کردن در کار، با اونا همنشین بودن در کار. چون لقمان حکیم رو میپرسن که ادب رو از کی آموخته؟ میگد از بی‌ادبان. کاری که بی‌ادبان کردند من به آن کار دست نزدم و از آن کار دوری جستم. و بالاخره این گفته لقمان حکیم امروز به همین روزها، به همین واقعه های خروق بس و توهم است. یعنی جوانان را میباید کاری که انسان فطرتا ناکامل میکند از او دوری باید جست، از او دوری جست تا که ما سهوی نکنیم، ما خطاگی نکنیم.
آینده درخشان فرزندان خود را تامین نماییم. دانی که چی گفت زال با رستم گرد، دشمن نتوان حقیر و بیچاره شمرد. دیدیم بسا که سرچشمه خورد، چون پیشتر آمد شتر و بار ببرد. بله امروز اگر از شبکه‌های اجتماعی نگاه کنیم، گرد و اطراف ما، گرد و اطراف دولت ما چقدر تشویقات و چقدر هجوم‌های ایدئولوژی است و این در نظر اول شاید به نظر یک چیز عادی، یک چیز سبک نماید، لیکن اگر عمیق اندیشیم، اگر همین پیش روی همین چیز رو نگیریم، اگر نسبت به اون واکنش نکنیم، اگر نسبت به اون مقاومت نکنیم، عاقبت کی میداند که عاقبت ما چی میشد؟ و ما باید از این چیزا پرهیز کنیم. بله عبرت گیریم که بار دیگر میگم که بدبختی هایی که به سر ما چند 10 سال پیش آمدگی بوده، ما باید از اونا پرهیز کنیم. و یک چیزی که باید در منتالیته مردم ما باشد، این یکم فروتنی باشد، فروتنی یا خاکساری و دوم تحمل. دو اصطلاحی است که بزرگان امروزه ما و شخصان با نفوذی که امروز گرد اطراف ما با ما صحبت میکنند و گپ میزنند، اساسا در اطراف همین دو کلمه گپ میزنند، فروتنی و تحمل. و وقتی که همین فروتنی باشد و تحمل باشد، البته ما خوشبخت میشیم. کمال ҳамнишин بر من اثر کرد. سخنان انتهایی شما چگونه هستند برای جوانان؟ و وقتی که همنشین آنهایی باشیم که آنها برای ما خوشبختی میآورند، آنهایی که ما رو برای رشد هدایت میکنند، آنهایی که خوشبختی ما رو میخواهند، علامه همنشین آنها باشیم، همنشین سخنان آنها باشیم، همنشین همون آرزوی و امید و راهنمایی آنها باشیم. کمال همنشین بر من اثر کرد، یعنی دوری جستن از آن گروهایی که ناآگاه هستند، منفعت دولت و ملت را نمیخواهند، و دوری جستن از آن گروهایی که منفعت و تقاضای شخصی خیش را از منفعت و هویت‌های ملی بالاتر می‌دانند. سلامت باش. استاد، برای صحبت صمیمی شما ما عرض سپاس می‌گوییم. در صحبت ما حضور داشتند استاد ارجمند، یکی از زیایان ناحیه شغنان، سرور مؤسسه تعلیمی رقم 23 شفقت آقا نظرов. در امان باشید، در ثبات باشید. تا دیدار.